ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 5-ئاينىڭ 18-كۈنى. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن ۋەزىيەت توغرىسىدا ئېيتساق، برۇسسېلدا ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى جېنېت يېلېن نۇتۇق سۆزلىدى. بۇنىڭ قويۇلغان ماۋزۇ نېمە ئىكەن دېسىڭىز، يېلېن غەرب دۆلەتلىرى ئىتتىپاقلىشىپ، جۇڭگودىن قەدەممۇ قەدەم ئايرىلىپ كېتىمىز. مۇشۇنداق ماۋزۇ ئىكەن. ئۇنىڭدىن كېيىن قارىغاندا، ھازىر تور بەتلىرى ۋە ياكى دۇنيانىڭ ۋەزىيىتىگە قارىسىڭىز، ئەڭ مۇھىمى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتى تېخىمۇ ئوچۇقلىشىشقا، تېخىمۇ ئېنىقلىشىشقا قاراپ يۈزلەندى. رۇسىيە مەسىلىسى ۋە جۇڭگو مەسىلىسى بويىچە. ۋەتەندىشىم، ئۆتكەن پىرېزىدېنتلارنىڭ ئالاھىدىلىكى ئۆز ئالدىغا، لېكىن بۇ قېتىم پىرېزىدېنت جو بايدېننىڭ ئالاھىدىلىكى، بەلكى ھەرقانداق ئالاھىدىلىكنى بېسىپ چۈشىدىغان بىر رەۋىشتە، مەسىلەن، دېموكراتىك دۆلەتلەرنى دۇنيادا ئىتتىپاقلاشتۇرۇش، رۇسىيەگە، جۇڭگوغا تاقابىل تۇرۇش، شۇنىڭدىن كېيىن بارلىق ساھەلەر بويىچە جۇڭگودىن ھېساب ئېلىش دېگەندەك، مەسىلەن، سودا، دۇنيا سودىسى، جەنۇبىي دېڭىز ۋە باشقا ھەرقانداق ئىشلار بويىچە ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېننىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتى تېخىمۇ ئېنىقلىشىش، تېخىمۇ ئوچۇقلىشىشقا باشلىدى. مانا بۇ خەۋەر، يېلېن غەرب دۆلەتلىرى ئىتتىپاقلىشىپ، جۇڭگودىن قەدەممۇ قەدەم ئايرىلىپ كېتىمىز، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 5-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۇنىڭ ئۈستىگە ھازىر پۈتۈن تور بەتلىرىدە مۇشۇ مۇھاكىمە قىلىنىۋاتىدۇ. ئامېرىكا مالىيە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى جەنېت يېلېن 17-كۈنى برۇسسېلدا ئۆتكۈزۈلگەن ئىقتىساد مۇنبىرىدە نۇتۇق سۆزلەپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگو بەزى تېخنىكىلار ساھەسىدە مۇناسىپ ھالدا بازار نۇسخىسىنى تىكلەپ چىقىپ، بازار نورمىسىنى تىكلەپ چىقىپ، ئادالەتسىز سودا قىلىش ئۇسۇلىنى قوللاندى. مىنىستىر يېلېن ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئورتاق ھەمكارلىشىشقا ھەيدەكچىلىك قىلىپ، ئادىل بىر مۇھىت ئىچىدە رىقابەتلىشىپ، بېيجىڭنىڭ ئىسلاھات ۋە ئۆزگىرىش ئېلىپ بېرىشىغا ياردەم بېرىشنى تەشەببۇس قىلدى. يېقىندىن بېرى ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى بىلەن ئامېرىكا يۇقىرى قاتلام رەھبەرلىرىنىڭ ئارقا-ئارقىدىن بېرىپ كېلىشى، رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى پارتلىغاندىن كېيىن، ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىقتىساد ساھەسىدە، بولۇپمۇ يۇقىرى پەن تېخنىكا ساھەسىدە ھەمكارلىقى كۈچەيتىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياۋروپا ئىتتىپاقى تېخنىكا كومىتېتى، TTC، ئامېرىكا بىلەن ياۋروپا ئىتتىپاقى ئوتتۇرىسىدا سىفىرلىق تېخنىكا جەھەت ئىقتىساد كۆلىمىنى كېڭەيتىش ھەمدە يېرىم ئۆتكۈزگۈچ قاتارلىق تېخنىكا ساھەسىدە ھالقىلىق تەمىنلەش لىنىيەسىنىڭ بىخەتەرلىكىنى كاپالەتكە ئىگە قىلىش ئارقىلىق ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياۋروپا ئىتتىپاقىنىڭ ھەمكارلىقىنى كۈچەيتمەكچى بولدى. ئوخشاشلا بىر ۋاقىتتا يۇقىرى پەن تېخنىكا ساھەسى جۇڭگو بىلەن ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئايرىلىپ كېتىشى ھازىر ئاللىقاچان رېئاللىققا ئايلاندى. كۆردىڭىزمۇ؟ نېمە دەيدۇ؟ ئوخشاش بىر ۋاقىتتا يۇقىرى پەن تېخنىكا ساھەسىدە جۇڭگو بىلەن ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئايرىلىپ كېتىشى ھازىر رېئاللىققا ئايلاندى. فرانسىيە بىلىم خەزىنىسى مىڭتيەن تەتقىقات ئورنى، فرانسۇزچىسى، ئىنگلىزچىسى يوقكەن. ئاسىيا پىلانى مۇدىرى مەديۇ دوچات، مەديۇ دوچات مۇنداق كۆرسەتتى. بىز ھازىر يېڭى بىر مۇھاكىمە تېمىسى تاپتۇق دەپ ئويلايمەن. بۇ گويا بىر يېڭى باشلىنىش بولدى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ جۇڭگو مەسىلىسىدىكى مەيدانى ئۆزگەردى. مىنىستىر جەنېت يېلېن 17-كۈنى سۆزلىگەن نۇتقىدا مۇنداق كۆرسەتتى. غەرب دۆلەتلىرى ھەل قىلىشقا تېگىشلىك ئورتاق ئاجىزلىق شۇكى، جۇڭگو غەرب دۆلەتلىرى ئوتتۇرىسىدا بىرىنى يېنىغا تارتىپ، يەنە بىرىگە زەربە بېرەلمەيدىغان ھالغا كەلگەندە، دۆلەتلەرنىڭ تەلەپلىرىگە تېخىمۇ بويسۇناتتى. مەسىلەن، ياۋروپا دۆلەتلىرىدە بەزى دۆلەتلەر، مەسىلەن، ۋېنگرىيە، ئۇ بۇ دېگەندەك، بەزى جۇڭگونىڭ سۆزى قىلىپ قويۇۋاتىدىغۇ، مۇشۇ دۆلەتلەر ھەممىسى بىرگە كەلگەندە، بىرگە كەلگەندە جۇڭگو بۇنىڭغا تېخىمۇ بويسۇناتتى ياۋروپاغا. يەنە مۇنداق كۆرسەتتى، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى بۇنداق ھەمكارلىشىشقا تېخىمۇ ئۈنۈملۈك بولىدىغانلىقىغا ئىشىنىدۇ. بۇنداق ھەمكارلىشىشنىڭ، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى بۇنداق ھەمكارلىشىشنىڭ تېخىمۇ ئۈنۈملۈك بولىدىغانلىقىغا ئىشىنىدۇ. جۇڭگو روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىغا تۇتقان، جۇڭگو روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىغا تۇتقان مەيدان مەسىلىسىدە ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئىچكى قىسمىدا، ياۋروپا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ كەلگۈسى توغرىسىدا نۇرغۇن گۇمان پەيدا قىلدى. شۇڭلاشقا ياۋروپا ئىتتىپاقى ھەم دېموكراتىك قىممەت قاراشلىرىدىكى دۆلەتلەر بىلەن ھەمكارلىقنى كۈچەيتىشكە باشلىدى. مەسىلەن، بۇنىڭغا ياۋروپا ئىتتىپاقى بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدىكى ھەمكارلىقنى مىسال قىلىپ كۆرسىتىشكە بولىدۇ.